أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد صاحب التاج والمعراج والبراق والعلم، دافع البلاء والوباء والقحط والمرض والألم، اسمه مكتوب مرفوع منقوش في اللوح والقلم، سید العرب والعجم، جسمه مقدس مہتر مطہر منور في البيت والحرم، شمس الدعاء بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم، جمیل شیم شفیع الامم صاحب الجود والکرم، واللہ عاصمہ وجبریل قادم على عهدي على ديني على أرض تلاقيني، أنا لأهلي أنا فديهم، أنا دمي فلسطيني فلسطيني فلسطيني، أنا دمي فلسطيني، لك يا ديري. هو المقصود موجوده سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین حنیث الغریبین رحمت للعالمین راحت العاشقین مراد المشتقین شمس العارفین سراج السالکین مصباح المقربین محب الفقراء والغرباء والمساکین، سید الثقلین نبی الحرمین امام قبلتین وسیلتنا فی الدارین صاحب کعبہ قوسین، محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین، مولانا مولا الثقلین ابو القاسم محمد بن عبداللہ، نور من نور اللہ، نور من نور اللہ، نور من نور اللہ، یا ایوہ المشتاقون بنور جمالہ صلو علیہ وآلہ وصحبہ وسلموا تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد، صلاة تنجینا بها من جمیع الاحوال والآفات وتقضی لنا بها من جمیع الحاجات وتطہرنا بها من جمیع السیئات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. صدق الله العظيم.